وش اتک کن واجہ۔ گپ جان واجہ۔ تو ڈاڈ وش ئے؟ اللہ ترا سلامت بکن۔ تو من ترا جستے کناں، تو چون نشہ ءِ نیمگ ءَ اتکے؟ او، چہ وتی غلطی ءَ۔ او۔ آ وقت ءَ تو ہمے چیز مارشت کو، یعنی دل توکا کہ چیز خراب ہے؟ آ ٹائم ءَ مردم مارشت کت، مردم نہ کتگ اور ما اے چیز محسوس نہ کو کہ ما اے چیز توکا پسیں اور آخر میں نوبت اے بی۔ ہاں، ہاں۔ ما کہ بزانتیں میں نوبت اے بی، ما نہ کتگ۔ او۔ اے چون وقت انت تو اے نشہ کنگا ئے؟ تقریباً 4-5 سال۔ 4-5 سال۔ 4-5 سال بعد تو جوانیں مردمے بیتگے، نماز کتا، چے کار کتا، کاروبار چے کتا؟ او، ہاں، بلے۔ و ہنو تو آ کاراں کت نہ کنے، کت کنے یا نہ کنے؟ او، دماغ کار۔ او، دماغ کار نہ کن یا جسم کار نہ کن؟ توجہ نہ دیں، بس ذہن، خیال، فکر سجا نشہ۔ سجا نشہ۔ مثلاً تئی دل ہمے چیزا نہ لوٹی کہ مثلاً تئی چوک لاپ لوٹاں، مات، برات، گہار، اے ہستیں۔ سر، اے چیزا چہ مردم اے نشہ وا چٹ مایوس کن، اے چیزا چہ دور کن، مردم نزان کہ پشتا مارا ماتے یا چوکے یا جنینے یا۔ او۔ اے چیزا اگر بزانتیں گڑا مردم نشہ توکا نہ۔ جی، جی۔ یعنی اے چیزاں، یعنی ہچ اے حیال توکا نہ ایت۔ حیال توکا نہ ایت۔ او۔ او۔ وقتی کہ تو نشہ توکا ئے، ترا چونیں حیال کئے؟ یعنی تو واب کپے، یا تئی جسم واب کپی، یا تئی ذہن واب کپی، یا و تو یک مرچی باندا اے مئے واسطہ یک ضرورتی بنتگ۔ او۔ بغیر اشی ءَ ما چین گپت نہ کنیں، سکون گپت نہ کنیں، جسمانی درد مئے توکا بنت۔ جسم درد کن، پاد درد کناں، لاپ درد کنت، یعنی کہ ما آرام گپت نہ کنیں، نشت نہ کنیں بغیر اشی۔ جی۔ نان ہم کم ورے؟ نان جی کم ورے۔ او ہوش چون بیتے؟ ہوش، ہوش یعنی یاداشت۔ ہوش، یاداشت کہ بیتی گڑا مردم زانت کہ اوکی ما پشتا ماتے، چکے، جنینے، چیزے ہستیں اور ہوش نیست کہ مردم پشتے کا تو سب یاد۔ جی، جی، جی۔ ہنو تو اے جاور حالا رستگے، 4 سال تو اے نشہ توکا کپتگے، کسی ءَ ترا علاج ءَ برتا؟ نہ برتگے۔ کسی ءَ ترا علاج ءِ باروا سوج داتا کہ علاج بکن؟ علاج ءِ باروا من باز مردم ءَ گوشتا، ارادہ کتا، بلے پدا نہ برتگے۔ نہ برتگے۔ ہنو تو لوٹے کہ تئی علاج بہ بی؟ جی، انشاءاللہ ارادہ کتا۔ ارادہ بہ بی۔ اللہ قبول۔ ہاں۔ یعنی تئی دل لوٹی کہ تو پیسری مردم بہ بئے۔ چے نشہ ءَ و چے وبایا بہ بچے۔ اللہ آمین بکنت انشاءاللہ کہ واجہ زبیر جان گوشگا ایں کہ من ترا براں علاج کنائیناں۔ نوں وقتے کہ واجہ زبیر ءَ تئی علاج کنائیں، یعنی تو وتی دل ءَ گوں پکا وعدہ و وفا کنے، لبز و قبض ایں کہ یعنی پدا اے نیمگا نیائے۔ انشاءاللہ اللہ قبول کنت۔ دوبارہ اے نشہ ءِ نیمگا ما اناں، کس نیت۔ ہاں۔ تو وتی ہم، یعنی ہما نشہ مردم آں، آہاں چے گوشگ لوٹے؟ یعنی نشہ چہ دور برو، یعنی مئے وتی بازار ءِ سوسائٹی مردم ہمیشہ گوں ما نشہ کتا۔ ہاں۔ باز مردم ہمے نشہ یل داتا۔ ہاں۔ نماز کنگ ءَ آں، ہاں۔ سکون سرا کہ زندگی ءَ گوازینگ ءَ آں۔ بلے۔ نماز لوٹی کہ ہمے وڑ۔ یعنی شر انسانے بہ بئے، اللہ ءِ گونا گوں وتی وابستہ ءَ بکنے۔ انشاءاللہ، آمین۔ انشاءاللہ واجہ زبیر تئی علاج ءَ کن، ما گوشنے و وت ہم ارادہ کن، گوشی منی برات ایں، منی دوست ایں، ادا منی واسطہ، او، گوشی ما وتی ناکو علاج کتگ، ایشی ماشاءاللہ شے چہرہ شر ایں، شر شر ایں۔ نو انشاءاللہ کہ تو ہم ہما وقت ءَ گوشتین ئے گوں، بلے انشاءاللہ کہ ترا راہ دنت ایں۔ او ما چہ بلوچ راج ءَ دزبندی کنیں کہ اے وڑیں مردماں دست بگرے، علاج اش کنائین انت۔ او ہما مردمے کہ نشہ کنگ ءَ ایں، اے مردماں شما بچارے، اے مردم، اے برات چو گپایاں کہ یعنی ما ہچ، یعنی وہدے نشہ کنیں، نہ مارا وتی سد بی، نہ مات ءِ سد، نہ چکانی سد، نہ پت ءِ، نہ دنیا ءِ سد، ہچی مارا نیست۔ سلامت بات۔ منتواراں واجہ، تو مارا وہد دات، تو وتی گپ جتاں، و تو لوٹے وتی نشہ ءَ یلہ بکنے، انشاءاللہ کہ یلہ بیتے۔ و واجہ نے گوشت۔ تئی ہم منت وار۔ سلامت بات۔